بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں ارشد فاروق تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل جام ارشد۔ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دا ولاگ ایویں ہے کہ ٹائم ہݨ تھیندا پئے 6:30 دا۔ عصر دی نماز پڑھے تے مدثر بھائی آکھے نے کہ تھوڑی دیر ٻاہر ڄلوں تے ولا تے تھوڑا کم کرݨا او کرے۔ تھوڑی جی میں آؤٹنگ کیتی ہوں، ولا تے ٻاہر کم کرے۔ تھوڑا کم ہے یونیورسٹی چوک، او میرا مسات، میرا مسات تھوڑے فوٹو بھیجے تھا کہ انہیں کتابیں دا پتہ کر یونیورسٹی چوک توں۔ میں ویندا پیا ہݨ یونیورسٹی چوک توں کتابیں دا پتہ کرݨ، کتابیں دا پتہ کریندوں تے کتاباں اگر ملدین تاں ولا گھدی آؤں۔ تعویذ ہے، تعویذ۔ کتاباں گھن گھدے سے تے جوان دے عروج تھی ڳئے، ملک شیک، ملک شیک بݨدا پئے، پی تے ولا ڄلدوں روم تے۔ ملک شیک پی تے واپس آ ڳئے ہیں، اتھاں تھوڑی دیر کم کیتے سے تے جوان کوں ہݨ لڳ ڳئی بکھ تے تلے میرا بھرا وی ٻیٹھے تے ہک ٻیا اپݨا دوست وی ٻیٹھے۔ او سݙیندے ٻیٹھن تے آؤ تے روٹی کھاوݨ ڄلوں۔ ڄلدوں روٹی کھاندوں، اڄ میرے خیال اچ آہدن ہوٹل تے ڄلوں تے کھاؤں۔ پتہ نہیں کیا شوق چڑھیا ٻیٹھے نے۔ اچھا چلو جیڑھا کجھ وی ہے ڄلدوں روٹی کھاندوں۔ ڄل تے ہوٹل تے تہاکوں ماحول وی ݙکھیندوں کیجھے۔ تے ولا واپس ول امسوں اتھاں۔ چلو مدثر۔ چلو۔ آؤ۔ ویٹر امدے نہیں، مدثر بھائی ناراض تھیا ٻیٹھے۔ ٻہہ تاں ڳیندے، سامان اوہ رکھے چا۔ ݙیکھو پچھے کیا بݨدے۔ اوکے جی، او مووی ٹھیک رہنے یار۔ اڄ نصیب کائنا ہوسی ہوٹل دی روٹی۔ پہلے ویٹر اساکوں آکھے 5 منٹ انتظار کرو، ولا اندر ٻلھیندا تہاکوں، جگہ کائنا ہئی۔ اساں ٻاہروں کھڑے رہ ڳئے سے۔ جیویں جگہ بݨی ہے، ولا بندے اٹھن، اساں ونڄ اتھاں ٻہہ ڳئے سے، اساکوں سݙ ڳئے ویٹر۔ اساں اتھاں ٻہہ ڳئے سے، اونکوں ݙو دفعہ سݙیے سے کہ ٹیبل صاف کر۔ او آئے تے آکھے، ہا، امدا پیاں۔ مصروف ودا۔ اساں آکھے، چلو، آوے سے۔ تریجھی دفعہ سݙیے سے، آکھے، ہا، امدا پیاں۔ اساں آکھے، چلو۔ مدثر کوں آیا غصہ، اٹھیا کے ٻاہر، آکھے، کھمدے نسے، چلو، پارسل گھن۔ میں آکھے، اللہ دا بندہ، ولا غیرت کر، اتھوں پارسل اتھوں نہ گھن۔ آکھے، کائنا گھنسوں اتھوں۔ ولا اتھوں سالن گھن آئے سے۔ اے روٹیاں لویندے پیوں۔ ڄل تے ولا کھمسوں روم تے۔ ہوٹل تے نصیب کائنا یار روٹی دے۔ کھاوݨی جو گھر ہے۔ مٹھا جو نہیں کھلا مطلب ہے۔ کیویں؟ آکھا جو میں گھر کھاؤں۔ ایک میں پہلے آکھیا بھی نہیں کیوں؟ او آکھے کائنا، ݙوہیں ڄلدے ہیں، موٹر سائیکل ݙوہیں سکیندے ہیں۔ کھانا اساں کھا گھدے سے اتھیں، تساں ݙٹھے وے۔ تے ماشاءاللہ اتھاں ہی کھا تے ٻہوں مزہ آیا، مطلب رڄ ڳئے سے۔ ہاسٹل اچ ہوندا ایہو ہے یار، ٻیا کیا ہوندے۔ ہاسٹل اچ رہݨ والے ٻال زیادہ بہتر سمجھدے ہیں شے کوں۔ تے اڄ دی ویڈیو دا اتھیں کریندے اینڈ، تے انشاءاللہ ولا ملسوں نویں ویڈیو اچ۔ اللہ حافظ۔